ሲታነፉ ይሄ የሚግባባችሁ አትላኪልኝ ቤታ ይሄ የሚግባባችሁ ይሄ እኔ አማራ ነኝ እኔ እኮ እባካችሁ አማራ ነኝ እባካችሁ እስቲ ወንድ ነሽ ትግስት ሞት ሌላ ማይሆን ነገር ነው ማውራው እናቴ ትሙት ማርቲን ሰሚ እናቴ ትሙት አንቺ ሌላ ነገር ካረሽ እኔ ማይሆን ነገር አስቀይምሻለሁ አላከብርሽም እኔ አማራ ነኝ አባቴ ሙት ልጅሽ ነሽ سمي عين ساش كل مرة عين ساش أمارني أنا أبغى أنا كنت زي بحيرة اللوم سلام مالي لا شو أهلي تقطع بزالش أنا كورموني أنا كنت زي زرني سلام مالي لا شو أنا ليت قطع بزالاتو جامعة سمعتو أنا تسربال أسرقتي أنا من أقراتو عندنا نقرا أسرقتي أنا أقراتو الله أسرقتي أنا زارين هذا أنا زارنا አይደለሁም